کربلایی کسا د پوشت سر از ما گپ زده، بیدار جان خان د پوشت سر از ما گفته که چیزه، اون خبرش دیگه چی رقم گپا زد که مثلا تمن اینی رقم، فیض اینی رقم، این رقم. ما هم دوم کربلایی رنج گیر کدم، گفتم سلام کو. سلام، چی می لالای؟ سلام علیکم. چطوری آقای جان؟ خوبی؟ بخیر؟ جان مانده خوبه؟ تمن تو خب، تو گپ گوش کو. تو پیش از این که تازه یوتیوب زده نداشتم قد فیض، خو گپ گوش کو، اگر گپ نزیددم، خو د پای یک آدم ریش سفید بدر، یک چیز بدر، خو توطئه نه دیگه. پس این چی میشه؟ امی الان که درگر ما واز نه حمایت منه و هیچ او تاثیرات از او آهنگ در مو هیچ، در مو براکت هم جدید نه. حمایت دوستا باشه، کربلایی صاحب. فقط اینمی دوستایی که مویی. مویی دیگه، فقط جایگاه ازی دوستا اینمی جای دیگه. دوستان عزیز دیگه، فقط قلبای چیز بزن دیگه، سرخ سرخ بزن که تمن آقای مو فیض لاله ما دیگه امشو خیلی ما را اذیت کده، خو خیره دیگه. سلام بینندای عزیز، امید مونم که جور و صحتمند باشین. خوش آمدین د ای برنامه از مو. عزیزان دل، بازم کامری مخفی درم بلده کربلایی صاحب. کربلایی صاحب زنگ زدم و خودم شمارش نداشتم، البته از دوستا پیدا کدم، زنگ زدم که تو د کجایی؟ ما آمدم د ماکاسار، یک هفته شد که ما اینجا هستم و تو تا حال درک معلوم نیه دیگه. گفتم حالا مور بانه می‌گیرم که چرا یک دفعه زنگ نزده یا چه خبر شده که ما اینجا آمدم. خلاصه همون خلاصه گیر میدیم، خوب سه می‌خوایم خوب سه عصبانی کنم و شما امیدوارم که دوستان ناراحت نشین که دوربین مخفی از نام خو پیدا یک شوخیه و شاید ما را کربلایی صاحب خوب خرتپ کنه، معلوم نیه دیگه. دیگه عزیزه را دوربین کامره مخفی که بلده عزیزه گرفتم دوستا، بازم از شما معذرت خواهی نم از عزیزه که استه، امونجا already خود از او دوستا در سازمان کار نه، چندین زبان یاد داره. خود از او گفته چیز فیلم بازی نه، خود از او ای چیزا را مفهمه که خدای نکرده نی که ما با قلب از او بازی کده شم. او خود از او مفهمه دیگه. خود اونجم بفهمین که خیلی دوستا کامنت هم دیده بودین که گفت اولاد داره و فکر نکنم که او اعتبار کنه سر از ما و یک نفر پیدا شه سر از من، سر هر کی است، هر کس یک نفر چطور حالا یالنه زمانه هموتر منده که هیچ نه نقشی نه دیگه نه دیگه، بای بگی بیا قد از ما ازدواج کنم مونه. خو نه نه دیگه. خو شما هم کسا شما بفهمین که کامره مخفی، دوربین مخفی گرفته دم و هیچ، انشالله که مورم پیشی و وقت خداحافظی یک ویدیو بازم می‌گیرم دیگه. او اصلا راحت نیه. لا او مار میگو فیض راستی تو مر راستی این واقعا به خاطر من آمده باشی، واقعا مر راستی تو مر خوش نداشته باشی که من نمی‌خوایم که یک نفر خدا، ما حال خیلی خوشحالیم از که ما یک قلب یک نفر نشکستاندم. سی کو چقدر خوبه. گفت ما ورختا بودم که راستی تو مرا دوست نداشته شی، نمی‌تونستم رد کنم، نمی‌تونستم قبول کنم. همزو خاطر اصلا کدام گپی نبود و او عزیزه است دوستا. کسایی که در مکاسا را می‌شناسد، عزیزه یک کسی است که دیگه این چیزا بلدشی آنتن نمیده دیگه. بسیار یک دختر فعال و یک دختر بسیار هوشیار که د بای ما یک نفر از سرابای بلشن بایم بگه ما عاشق از تو شدم، بیا از ما عروسی کو. و غیر ممکن بود، امکان نداشت و امکان هم نداره دیگه. او یک دوربین مخفی بود. شما خیلی فکر کردین که ای خدا عزیزه، ای خدا که چقدر تو با قلب ازی بازی کردی. فقط بگو مار چقدر عاشق از ما بود، چقدر او مار دوست داشت که ما پیشنهاد دادم بلده شی، بس گفت می پرنگ، او امی قلب جای به جای میده شد. کم ذره شما به کم ذره فکر کنین. ما یوتیوبریم، ما باید سوژه خلق کنم، برنامه جور کنم، باید می کارا کنم. جور صحتمند باشین. امیدوارم دوستا که از من ناراحت نباشین. برنامه‌های بسیار خوب خوب پیش رو درم، حتما بیننده باشین، مرا فالو کن، ویدیوهایم را سیل کن، کامنت بدین، لایک کن. برنامه‌های بسیار خوب درم. و امروز کربلایی صاحب، دوستا خیلی کامنت اشتد، حتی زنگ زد که یک دانه برنامه همراه کربلایی صاحب بیگر. مورم دوستا امروز کربلایی صاحب رم یک پرنگ مونم، خوب مت قارش بل میرم. امی امروز شاید احتمال داره که ما ټپ بخورم، خوب زدن بخورم. چی خبر؟ حالا ما بگیم قلب از ما میده شد، فلان شد. ای کور شنم فیض که تو چرا تو کربلایی مت زد؟ پرنگ ریسک. بلدیشم برنامه جورم خیلی خوب شی. سیل کنیم، حوصله صبر و کربلایی را مو خواهیم بریم سیل کنیم و جور صحتمند بشیم، برد کی بریم. ما برو مدیر بیش ما تو کنیم. برو بیشی. چرا باید خوب در حبس؟ برو، روی تصویر نگری تو. اینا تو اونجا بشی، از کجا تا کجا میگیره، خب؟ این دور این تصویر، همون فیکس، هم تصویر آخر رو می‌گیره. اون گوش تصویر می‌گیره. اوکی، اوکی. این دور هم اون تو اونجا می‌گیره. کمک دیگه سه برنم سه. کمک دیگه آزاد کن. زوم نه. خدای نکرده قطع نشه. کیه؟ سه که من می‌تونم پایه، این پایه تلفن مایا. اوکی، برو، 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 برو. پلی نه؟ برو، ثانیه می‌زنه. اوکی. دوستا، کربلایی صاحب زنگ زد، گفت ما ده پایینیم، بیا. امده، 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 امده. الله و برکاته. از اسلام یاد داری؟ سلام علیکم. خوب بخیر، جان جور بخیر، الله خوب بخیر. جان خوب لاغر شده. لاغر بودی؟ لاغر نبودم، ما یکم خوبتر بودم. یعنی بخونده شکر مرا زیاد نه. خدا، شکر داری؟ بابا خب. کمک چای هم بینیم، چای میرم بخدا چون ما می‌خوام زیر چای ما هم نشتی. چطوری؟ چطور، خوبی بخیر؟ جان جور بخیر؟ خوب بخیری؟ جان خوبه؟ شکر الحمدلله. چه خبره؟ سلامتی دیگه، چطوری؟ تو در دوربین چاق معلوم میشی، چرا لاغری؟ یعنی شکر بخونده مرا از. شکر داره؟ بابا. این دیگه نمیشه شکر پیدا کنه؟ شکر خوب، کسایی که چاق شکر میره، تو چطور شکر میره؟ دو رقمه، دو نوع. یک نوعی آدمای چاق می‌گیرن، نوع اوله، یک نوع دویمه. خب. خدا می‌دونم که هیچ چیز نمی‌خواد. در دوربین از او چاق بودی؟ کم بهتر بودم. لا یکم خوب شدم ولی. حالم خوب شده. یکم بهتر شدم. یک زمان یک تا یعنی اینجا که بود میگی سغنا خوب دی یک رقم چیز دیگه یک رقم شربت چیزه. باش ولی تنگ چای سرخ میری، آب جوش. نه نه، یک دقیقه تازه چای خورم. خب چطوری خد روزه؟ الان میگذره دیگه، هم تا تنگ خیلی رفتم. تو مینجی خوب خبر بدی که ما مینجی. با قرآن اگه خبر بدشم. ده تیک تاک، ده یوتیوب خو بیخی قیچ زدم. یکان دانه ویدیو که اونجا مرم اگه تصویر می‌گیرم، یک دمبره ده ولش میدم. بله، خلاص. دیگه مردم سیل هم نه. چرا فعالیت خیلی دی، فعالیت می‌کردی؟ جلیل کی فعالیت می‌کردی خوب بود، خب؟ جلیل که یعنی مصروف شد. نه مصروف، یعنی ادوار لامذهب که نماد. این دی کل زی سست شد. بعد از اون دیگه ایسو ایسو ویدیو می‌گرفت دیگه، رازق هم دل رازق هم زد. سپتامبر. آره. بعد از او اینا کس تا بیادر جان، گپ ازی قراره. ما که میجی زنگ زون گفت میر خو باید یک جنگ خو کنم، اگر دوستی خو نشد، یک دشمنی خو شروع شونه این دیگه. هر چی شد. تو خو مال ما کسار خو قدر ما هم کاری که ما زور بودم زی میرسه اینه. تو سه پوف کنم مار بردار. یک چیز است، در بین دو دنه یوتیوبرها ما چیز نمی‌تونم بگیم دیگه، شما مفهمین کار شده. نه، حالی خیلی دیگه، حالی دیگه برادر. تا زمانی که همی اینجا نبود، خودتون ده اینجا نمده، نه؟ اینجا نمده، نه؟ اینه مو شاید همی اولین بار است که موسود یک چای مخوری. آره. خو نبودی. اینا رو این مرد که هم ده شما رو تو در زبان دیگه مفهمین، ما هم دیگه ما چی بگیم، هم تو بگیم، ما بگیم، این مهمان است از جاکارتا هم ده. خو تو از ما کاساری. ما هم خزورم دوباره. نه، تو از ما کاسار هم اینجا که در خانه تا ما زور دم زی لااقل یک بنگیری خو. نه، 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 نه. ها؟ یک بنگیری. ما کار ندارم آقا. یه البته خدایش نفر گفت واقعا این کرنای خدایش آدم سه مال نمیشه. ما گفتم نه، آدم سه. گفت که اصلا اینجا ده مار تیر خوردن، هم گپ نزده، خیلی تلفن نکردن. نه، اول ما بارها بخش زنگ خیلی نداشت، نه؟ نداشت، پیدا نه دست. بعد از اون دیشب که زنگ زد، چینل در سر چینل شماره دیگه یک نفر میگه که دل آدم در دعوایه باشه، از چی می کورم کس آیدیده بور میشه. یک دفعه ویدیو تو سند کردم تیک تاک. لایف قریقه کی بودی؟ تمن. کی؟ تمن نبودم خود. تمن بوده کی می‌گفت کی اینمیال اگه جای ما باشم، اینمیال بلیت تو می‌گفت ما قصه از زنک دم، هم دم ده اینجا ده بالی رفته تی کجا؟ مثلا بخشم زنگ آمده، ما بر شدم. به نظرم همینجی با همینجی لایف رفت. خب ندارم، خب می‌گفتی ما 3-4 روز پیش بود؟ نه، گاه بود. او شاید سرابایا بودم. نه، تو می‌گفتی ما یک قصه زنک دم، هم دم میگه سرابایا خود تایره خونه ماره. خو نمیگه دیگه. شاید همون مج لایف ده تیک توک. لایف ده تیک توک امرای بهار که رفتم، بعد زود قطع کدم، توجه آمد. خب ندارم. شاید تو می‌گفتی ما یک قصه زنک، ما گو یک هفته پیش میترا بود. آره، آره. یک هفته همیش شاید یک هفته هم نمیشه، یک 5 روز میشه، نه؟ 5 روز میشه. خب بیا گپ دور نموبریم. اینال کسته چیز کار کنی تو بگی جریمه چیز کار شنه. تو هر رقم که تو جریمه میلی خو ما قبول داری، ها؟ برادر جنگ کنی که زور تو ما ندارم. اما دست نه آقای زابری. جریمه خو آره هست. آره، جریمه خو هست، ما خو قبول دارم جریمه. جریمه رو قبول داری؟ جریمه رو قبول دارم. ما خو جریمه چیز کار کنی تو بگی جریمه چیز کار شنه. قبول نکردی اینا رو کسی که چند رقم؟ نه، ما بی قید و شرط قبول نمی‌دیم. نه، او صحیحه، ولی خب جریمه خود از که ما میگه ما میال گردن خو نرم گرفته که ما جریمه قبول دارم. و این که این آدم خداییش برای صبح خیلی بی اعتنایی ده، یعنی اصلا اعتنا نکده، اصلا تو رو مثلا یک در اندونزی حساب کده. نه امیر، ما بخش تو کم تو شین تو نه، خداییش تو گوش کنه. نه یار، خدا شاهد اگه خبر می‌شد ما گام آمد من دیشو ما بخش سو گفتم ساعت چند ما می‌تونیم برسم؟ 4 بجه. امروز هم 4 بجه، ما 4 بجه تا بالا شیشتم شور نخوردیم. 4 بجه نگفتی؟ تو زنگ زدی که ما در خانه اسکی. تو از اونجا یک ساعت ما گفتم تا ما میام 4 بجه، تو ما پیام دادم که حرکت کنم. پیش از 4 بود ما پیام دادم یا 4 بود. خب ندارم. پیام دادم، ما مزین در جا حرکت کردم. خو تا اینجا 20 دقیقه راه. اما نمیشه 6. ما اگر راست پرسم که ما امروزه خواست کردم، فهمیدی؟ در سپتامبر هر چی که زنگ زدم، این دیگه او ما به جهت سپتامبر نام نگیرم. سپتامبر هست دیگه. دیگه جواب نداد دیگه. اون روز در ما زنگ زد که د فاتحه ماتحه خونه ما یا بچه خو لااقل یک زنگ در ما در گروه مروب یا هتل ما نیم. ما خو برادر دوریم. برادر دو ابراهیم خو مینخشی دیگه، د بوگیزم بچه چاق. آره. اون برادر آتش فوت کرد که آبش فوت کرد. آره. نه، کردیم خورده. شما نه، یک رقم هستین از بس که در دنیای مجازی شما بازی کردین، به نظر شما آره، خیر داره. خب. نه، یک شوخی، یک ما شاید گوش کردش ویدیوهای ما خیلی خوش‌طبع، هموت مذاقی، هموت چیز هستم، خب. اما یک چیزی میر شنید، میر واقعیت میگیم. تو بخو دور از این شوخی و چیزا، فهمیدی؟ خود من خیلی خوش‌طبعیم. یک خاصیتی بد درم، فهمیدی؟ که هیچ وقت همه راز دل خو از دوست دشمن پوت ننم. یک پشت سر کس گپ نمی‌زنم. حتی که دشمن من باشه، گپ نمی‌زنم که این رقمه، این رقمه. آدم تا کشین خوش نگده نباید بگه. نباید بگه و نباید برادر آدم هم چیم خوش نگده، چی رقم برادر پشت سر یک نفر گپ می‌زنه؟ حالا آدم حق با تویه، اما اون نفر خیلی مطمئنه. خب، همون نفر رو تو بیان. اگر ما گفتن در حضور آقای ضمیری، ها؟ آ رقم جریمه که تو میلی، گفته با اصطلاح از بو شما که بالای دو دیده. اگر یعنی راضی قصد قد مو کم خویش میشه. نقشی نم نقشی. سپتامبر هم میگه دیگه. سپتامبر کم خویش میشه. سه دفعه زنگ زد. حبیب رنجبر هم گفته دیگه. حبیب رنجبر هم حبیب رنجبر هم یا کسی که گفته تو که خو، حتی سپتامبر خیلی چی؟ حبیب هم قیق از مو برادر دیر رفیقی که سپتامبر هم اگه اثبات کردی اینه. اگر نه، قسم خورد حبیب گفت، خدا ورستی گفت کربلایی خیلی بچه گفت، تو خیلی بری کربلایی. الله تا نظر مشکوک بزنی. نه، او رقم خداییش مو گپی که گفته بود. یک روز ما خود از خود تو نپرسیم که ما قد کربلایی چی دشمنی دارم؟ امو رو یک دفعه اگر گیر کدی یک دفعه بوگی، نگفتم تو را؟ چرا؟ نه. در تیک تاک اگر چت نکدشم، پرسان کو. خود تو برو تیک تاک واز کو، ما سلسله اگر قنجقه چت کدم، اگر چت تو اگر نبود، گفتم کربلایی این مشکل از تو قضیه چیه؟ چت کدی؟ کو ده کو میرسه آدم ده آدم میرسه، اون چه؟ تو گیر نگفتم. خیر، آدم گپ می‌زنی، امی حالا هم کس ما پشت دور میشه پشت اما گپ می‌زنی مثل مرد علی. نه، خنده نکن. گپ خودی تو. نه، خنده نکن، خدا ما آدم عقلی. ما خود جان ما دشمنی هیچ. خداییش ما خود جان مگر نفر هیچ دشمنی از ما در تو، هیچ ضرر از ما در تو نرسیده و نباید تو پشت سر مردم گپ بزنی بخو. خب، آخه گپ نمی‌فهمم دیگه. خب شاید گفته نگفته، ما خو خودیم. خب امیدوارم که نکده شه. اگر ما راضی خو اوردم، خب خیر، ما راضی خو گپ می‌زنم، حالا هستیم. پشت ازو گپ نمی‌گیرم، اور ما کس خیر ما ازو می‌گذرم. امیدوارم که آینده پشت سر مردم یک چیز دیگه تا که آدم بینشه، مو تو قدر شناس نی. شناس خیلی که اون ویدیوهای تو، ویدیوی از مر شاید توخ کنی، ما ویدیوی از تو توخ مونم، خلاصه امور هم یک شناس هستی. اما مینخشم که از کجا هستی، از کجا نیستی، اینا رو کس تو شاید مر خیلی زیاد همیشه مهاجرین که هسته، یک نفر اگر خوش داره دوست میگه امید کربلاییه، ما یه ابی پسر مثلا خو رفیق نه، این می‌شناسه، مثلا یک دیگه می‌شناسه، خود آدم پرسان نه. دیگه ویدیوهای سیل کدوم، خوب آدم معلوم میشه دیگه. چند مدت که حبیب ده اونجا جاکارتا آمد، مثلا گفتم که اینا چرا چینل چرا خراب کرد یا مثلا چرا ویدیو کار نه. باز گفت خو دیگه مهاجرت است، سختیه، حوصله کس، هر کس حوصله کس نداره. اونا هم کس شما گروپی بودین، گروپی سخته. ما تمام دو اردیم قد تمنجو هر روز خدا جنگ چینجا. یک روز یک برنامه بلده از ماست و دزونی، یک روز دو برنامه است در من. شاید ما معلوم میشه که می زنگ دیگه باشی تمنجو جنگ بخشید برکن. نفرم زیاد زنگ می‌زنه که جنگ من زو است و قدش خو. خب در کل خو ما یک خاصیت خوب از ما کنیمیه. برادر، کسی که بینخشم ننخشم، در نام کس کامنت بیده یا در یوتیوب یا آشنا باشه، نه خوار میگیم نه دیگه، فقط آقای خو خوار آدم میشه. چی آزره باشه، چی تاجیک باشه، اوغو باشه، ازبک باشه، هر چیز که باشه در نام آقای میگیم. برادر، ریزه باشه، کیټه باشه، پیر باشه، جوان باشه، لالایی میگیم. فهمیدی؟ هم گفتم من پیش از اینکه کی بود، خیلی وقت بود، چینل شما هم قد ترقی نکرد، تازه قلیل تمام در نظر ویدیو جور کرد. جلیل ما گفت که تو دمی من یک زنگ ده. برادر، اگه چی شد یک چکر جاکارتا بری دیگه. ما قنجقه فیس خو اردش مینی رقم دیگه 24 ساعت خو اردش زنگ بزنیم. بعد از او گفت تو ده من ده فیسبوک از او برادر اردیم فرند بودی. سلام آقای جان، خوبی؟ بخیر جان، من خوب. و علیکم و السلام. خلاص. و السلام. جلیل گفتم بچه دیگه اگه دوربین مخفی تو من سر کو، ما راز دل خو بده، دروغ و چیز یاد ندارم. و میدیم بله نام تیمن چلپای خط سور خیلی کیټه کشیدم ما. دیگه ده فیض دیگه اوش تو فهمی دیگه، رفیقی خاصی از تو کس فیضه دیگه. فیض ما فقط همین رقم برده چی میدم دیگه. نه دیگه ما بله خطی تمنجو خط سور خیلی بیتی کیټه کشیدم که برده جواب سه نداد مرا. دیگه قیچ زدم، تیر شد، تیر شد. بعد از او تیمن ده اینجا آمد، نه؟ جلیل در مزن زد که تیمن میا در هایش بوری. گفتم که بیخی سیه. ما و گلپری و حبیب دور بود، می تو از بوگیز برادر آماده شد. خب تیمن هم دیگه خوشحال برادر، کالامالا رو پوشیده و برادر آماده. جلیل کی میه؟ یک وقت زنگ زد در مه که دمی برادر چیز می‌کردم باش که دمی تیمن یک احوال پرسی کنم، دنبال فیسبوک ازی میگشتم، ده اردیم فرند بودی. یک دفعه برادر ده بله مسنجر ازی که رفتم و خندم که امو سابق که چطوری آقای جان، خوب، بخیر؟ و علیکم سلام و السلام. استغفر الله. تیمن اگر دوربین مخفی خو ما گفت و گپ خو چیز دروغ و درم نمیگی. والله سمت تو بقید از آسمون ما آوا گفته نمیشه. نیه. همینجی والا چی رقم شنه درای زیادم بر خو خیره، درای زیادم بری هر چی شد شد دیگه. بعد از او برادر جلیل از یا از او رای کمربندی ناوقت شده، گفت ما موری تو گرب گرفته بیا. همینجی برادر خیلی خوشحال شدم. گرب والا اگه بیگرم بر. هم سن و سالم بالا، که من اگه برادر ساخت از تو، اگه نمی ساخت که تو برادر سیبور بیت برگ ده، بلبل می‌خوانی، فهمیدی؟ تو من هم برادر یک آدم بسیار روی راست، فهمیدی؟ من اگر برادر اعتراض کسریم، خو زمانا گپ خو می‌زنم که آقای جان، اینه چت، ما قنجقه تو برادر یک سال پیش چت کردم. ها؟ برادر ما اگر نه در راه تو خو 100 درصد نماد مینال برادر که تکلوی ما تو هم ده، اینه مینجی برادر یک زنگی او زمان ما ماییم. این خوب شد در راه تو نمورم. اینه میالم برادر قضیه از مو اینی رقم شد، فهمیدی؟ دیگه اینه میالی هم که تو هم ده، برادر بسیار خوشم ده. فهمیده شده نه؟ زیاد روی مو راه نرو، حالا ما از راه دور 3 ساعت اینجا دم، تو حالا ما تومت ناق نگه، ها؟ نه، او سه، آره. نموفهم ده او زمان اگر چی بودم، یعنی ما خدا زیاد جلیل بود، ای دیگه بود. برادر تیمن قطعاً مشکل پیدا کرده بود. مشکل پیدا کرده. قرآن اگه یک دفعه سلام گده شد در من، اگه یا ما اوش گده شد تیمن را. نه، مشکل خو داشت. اصلا ما قنیقه، ولا قنیقه هیچ کس دشمن داشت بود دیگه، خود تمام. نه، ما اور گفتم، گفت کربلای چر چی نگفتی، چر برنامه گفت و فریک ما چر کس داو. چه باش تو؟ نه، دوکری شاید از این بعد چی می آدم اونجا جواب نده. خداییشی. من از این بعد چند. یعنی ما خوب دوکری. تمام خود گفت دیگه. نه، نه، گفت قد کربلای برنامه نگرفتی، نرفتی به کربلای. گفت مو قسم موز قسم چت کسا داوز داد ما را. دیگه گفتد که تو بسیار جو گفت چادر مادر توی کربلای خیلی کم ذره حزب اللهیه نه؟ باز گفت چادر مادر سر نه. حزب اللهیه. توجه. توجه. خدا بلاک کردی. نه، بلاک نکن. نه. نه، بیرون دن، آردیش نه، بیرون. نه، نه، بلاک کردی. خوب صحیح معلوم میشه بلاک کردی. نه، بیرون شدن. فارسی نیه، توجه ده خو انگلیسیه. نه، نه، شاید ما ده. شماره؟ نه، نه. نه، نام سرچ کن در فیسبوک. فیسبوک سرچ کن. ولی ما تمام اینجا بود، خدای شکر داره، کربلایی بیرو بود. جنجال هم شده، اینجا بلیزو می‌خواست شکایت کنه، نه یاد اینجی. سلام آقای جان، سلام. چطوری، خوبی، بخیری، سلامتی؟ آقای جان، فقط یک سلام بده، خلاص. دیگه، اینه ما اصلا کو دیگه. 2022 بوده. آی، ده او زمان بوده. سال کو ما اینجا خو یک فیسبوک همون 22 هم اینجا بود. دوکری، در نام کربلایی، کربلایی میدیا، دوز دوره، خب. امزو باز که امزو باز از تو خوش نمده، به خاطر زمین. باز که اگه دوربین باش، خب ما باز برادر شک دارم دیگه. این دوستان اینه. چه ده فیض شده دو. باز ما واقعا این بی شوخی. برادر هر کس برادر هر کم گپ می‌زنه پشت سر شما. مثلا ما خیلی یک آدمی تا که از چی سر خوش نکنم، در گپ کسی اطلاع ندارم. ما یعنی تیمن یک نفر برادر در ما پیام داد در یوتیوب، برادر او زمان مریض بود که تو چرا برادر همزی تیمن هست سر نمی‌زنی. سر نمی‌زنی. دوست عزیز، برادر تو در نظر از حال احوال از مو خبر نداری. 3 ساعت، 3.5 ساعت راه طیاره دور از من. دیگه مو مهاجرم برادر، از این شهر دیگه شهر حق نداره که بری. یعنی لحاظ اگر نه ما برادر کور شده برادر مورم ده پرسوده تمنجو. برادر یک خوار از مویه، ها؟ آره. برادر اینی رقمه. آدم برادر ما یک کم مشکوک می‌زنیم. نه، دوربین نیه، دوربین نیه، باور کن، ما دوربین نیه، ریلکس. ما خاطر تو جمع باشه، نه دوربین، نه دیگه. از اول آمد ما بی پرکال حرف زدم، نه؟ نیه، دوربین نیه. آره، یک کم مشکوک شدم، همی گپای شما که چی شد؟ نه، ما شوخی مونو. اما ایره گپ گپ کیده کربلایی. گفتم اگه از حقیقت تیر نشو. گپ گپ کیده، گپ پشت سرم گپ زده. یک گپ بسیار بد زده. گپ گوش کو تو که خب. اگر پشت سر از تو، من کدام گپ زده شد، آقای ضمیری هسته. آر جریمه را که بله ملی نه؟ آقای ضمیری؟ نه، او قبول است، ولی قبوله یا نه؟ آره، او جریمه، نه، یک جریمه است، چیز ما برادر یک کم مشکوک سر. یک چیزی هست، نه، یک تو چی دوربین نیه، خب، دوربین نیه. ولی خب، این خدمت گفت، ما مو کربلایی می‌کنیم، من جنجال نکن، خیر، همون آرامی بگیم. گپ نیه. ما گفتم می‌خواستم کربلایی در زنگ بزنم، خب گفتم از این گپ از تو، ما با خدا ما امروز خاطر ما گفتم ببین، زندگی بین خود تمن و کی هر رقم هستن دیگه. خب بعض موقع شما نباید همین چیزا رو بگین پیش هر کس. خب نمی‌فهمم که جامعه همه یوتیوبرها کلا همون رقم مشکلات دارن. این کس تمن هم خیلی بد گفت و کی باز چیز ما دیگه ما مین شو می نه، تمن خودش همینجا گفت، کربلایی گفت، خود من گفت. رک شو برادر، همی تره کم مشکوک می‌زنی. خب حالا دیگه هر چی هست بگین برادر ما. من تو باور منی نه. حالا ما خب جریمه چیز کار میشه؟ جریمه از بوستو چطور میشه؟ ولی می خو بیادر جان خیلی بی احترامی کدی، بیادر جان خان پشت کس گپ بد زده، اور خو تو میگی که نزدم، اوکی نزدم. صحیح؟ نه، از تو پرسیدم، در دل می گپ بود. خب. ما رو کستم، تو شاید چی نگی، باز بعدا شاید یک چند مدت خیلی آشنا شدی. خوب امید مستقیم ده می روی خو گفت. اینا رو مستقیم در روی گفتم، پشت سرم گپ زدی، تو گفتی نزدم، اوکی نزدم. صحیح؟ خب. خب اگر تو در دل اگر گپ نم بود. خب. بیا امی آقای چنگی تو فیصله کو. اگر این آدم از من پشت سرم گپ نمی‌زد یا از من بچ نمی‌آمد، این آدم چرا می‌خواست یک هفته میشه بوده می‌خواست، چرا نمادی؟ آقای زمینی گپ گوش کن. نه، خب نمادی. نه، گپ گوش کن، گپ گوش کن. دنبال چقدر گشت؟ خب ما کلیده تو بگیم برادر، ما دور بودم. فهمیدی؟ آره. یعنی می برادر کی زنگ زد؟ خلیل زنگ زد نه؟ گفت که شماره ترا کی می‌طلبه؟ فیض. بیدیم؟ آها. زم خلیل. ام دیشب کی زنگ زد؟ خلیل نبود دیشب، دیشب مراد. دیشب شماره خلیل بس شما. خلیل زنگ نزد. شماره فلانی می‌خوای بیدیم یا نه؟ جای دیگه زنگ زد. خلیل زنگ نزد. خلیل نبود. خلیل نبود، خلیل نداشت. دیروز سجاد زنگ زد. سجاد از کس دیگه زنگ زد. ما دا سجاد زنگ زدم. سجاد دیگه. سجاد شماره نداشت. سجاد همینجی بود، نبود، شماره نداشت. ای ما نبودم. نه، یک تو نبود، این سجاد، شماره سجاد است. این قضیه و دوم دیگه کس پشت سرم گپ نمی‌زنه. خود واقعا این خود بی‌غیرتیه. اگر ما خبر بشدم، خب گفتم که اگر خبر در ما زنگ می‌زد یا ما خبر بشدم، خدا شاهده که تیمن خو یک کم دلم پر بود سرش. آره. در تو خود چند نگی، تو کم گوش کن. در سر از او برادر اینه که خبر شدم، واقعا خوشحال شدم که تیمن هم ده. در اینجا واقعا خوشحال شدم. بعد از او که جلیل گفت که تو برادر گرپ بگر و چیز، ما دمی چیز از مسنجر از این کم قد دگیر از او کی حبیب رو زنگ زدم، بو برار طرف، او حبیب خورا بلد بود دیگه. حبیب کس قد چانکیز نه، اینا رو داخل موتر شدم، شواشا و رفت دیگه. داخل در رش نه و اینترنت بود، نه آنتن بود، نه دیگه. بعد از اون برش چند دانه ویدیو گرفته آمد پس آمد. او خود اون چند روز رفته اون دو کومن نه؟ از اون پس آمد مستقیم تیکت کرد پس آمد. او خیلی او بر صورت. او جنجال از ما جنجال چیزای از او خود او چیز روز آخر شد، اون ریپورت بر شد، از اون بر شد. اما اون گپار بشه شما زده نه خدایشی. او بعد او کار ندارم. رفت رفت، گپ گپ از من، ما او کار ندارم. اینا کس گپ گپ از مست تویه. تو درباره از ما گپ زده و همچنان پشت سرم گپ زده، شاهد درم، ویدیو درم، صدایش درم که گفته. و دومی دیگه هدف از چی بوده؟ هدف تو چی بوده؟ و دوم دیگه کسی ایمی خود چی تو حالی تو بگی. ما هم دوم در یک هفته میشه در مکاسار تو نه یک زنگ زدی، ما بلدی زنگ زدم. امی به خدا اگه یک نفر، اگر تو، اگر امی گپ ره بیشه نه که تو اگه یوتیوبر یا مثلا از یک راه دور رفته و کربلایی تا یک هفته رو او آدم خبر نشده شده یک شهر. در یک شهر که ما تمام دنیا خبر شد. ما همینجا در مکاساریم، تمام دنیا. خب تمام دنیا خبر شد برادر، تو در روز یک دونه ویدیو آپلود نی، تمام دنیا خبر میشه. تو میگی خب ما گفتم تو چطور خبر نشدی؟ گپ گوش. همی حالا تو می گپا خوشی است، تو گپا مثلا تو در پای زی گپ گوش کو، در تیک تاک هستم، تو میگی خب. یعنی می ساخت یک لایک می‌زنم و تیر میشم. تو قد ننی؟ ها؟ چی دروغ دی؟ امزی دوستا رو امزی کل گیره می‌ساخت. یک لایک بزن و لایک گم حوصله شی باشه. یگان وقت که گپ گوش کنی، تیک تاک 1 دقیقه ویدیو اپلود، 1 دقیقه نیم، نیم دقیقه ویدیو اپلود می‌کنه. دوستای مکاسار سلام. خب در لایف تو بودم که قنیقه تیمن یک دفعه کردشیم جنجال بکردی، تیمن می‌گفت که جای سو که ما بودم اینمیالی، حالا قنیقه پیشم باش که زنگم زد. گوشتن. تو گوش، قصه رو گوش کن. مو قد کربلایی می جنگ جنجال. ها؟ چرا؟ واسه ما اور بر چیز نم. اور ما چی نم؟ ما یک دفعه جور مور چک نم، چک نم. تو یک دفعه قصه رو گوش کن. ما قد کربلایی جنجال دارم اینمیجی، خو؟ کربلایی کسا ده پوشت سر از ما گپ زده، بیادر جان خان، ده پوشت سر از ما گفته که چیزه، اون خبرش دیگه چی رقم گپا زد که مثلا تمن اینی رقم، فیض اینی رقم، این رقم. ما آمدم کربلایی ره اینجی گیر کدم، گفتم که کربلایی کسا اینمی رقم تو امی گپا ره ده پوشت سر از ما زده. یک هفته میشه ما ده اینجا استم، ای آدم کسا ده اینجا یک دفعه ده پیش ما سر نزد. تلفن شماره شی گرفتم، درش زنگ زدم، اینالی ده اینجا آمده، تو رو میگه که تمن از تو خیلی دلخوره و یک دفعه تمن یک سلام کرد، خلاص پس رفت. ما گفتم تمن کسا تو گپای بد بد زدی و پشت سر از مو تمن گپ زدی تو. تمن خود شی همی مار گفت. تمن من گفته نه. تمن ما خدا شاهد مار همیجی خود شی گفت، می کربلایی گفت آدم صحیح نیه. گپ دیگه. راست میگه، راست میگه، ما شنیدم خیلی بد بد گپا زده. سلام کو. سلام چیمی لالای. سلام علیکم. خوبم. چطوری آقای جان؟ خوبی؟ بخیر؟ جا مانده خوبه؟ تمن تو شکر. خب، تو گپ گوش کو. تو پیش از این که تازه یوتیوب زده نداشتم قد فیض، خو؟ جلیل بخشی هم گفت که تو دمی تیمن یک سلام علیکم کو برادر، اگر چی شد مو از اینجا اردیم بال شنی بای ده جاکارتا ویدیو میدیو یک جایی جور کنی، فهمیدی؟ ما بخشی تو برادر سلام کدم ده فیسبوک تو. او ده 2020، ده 2022 بوده. ده 2022 بوده، خود ما خیلی او مریض بود. فیسبوک ده دیست از ما بود، به خدا فیسبوک ده دیست از ما بود. یعنی آل ده فیض شو دادم. برادر، چطوری آقای جان؟ خوب تو همی چرا جواب ندی؟ نه، ما یک سلام علیکم کنم فقط. فیسبوک تمام پیش از ما بود. گپ گوش کن تو. اصلا این بعد از او برادر، چطوری آقا؟ گپ گوش کن آقای جان، خو چطوری آقای جان؟ خوبی؟ بخیری؟ دیگه تو جواب ندادی. گپ گوش کن خو. خیر، ما شفاخانه زنگ می‌زنم، قد راست قچین گپ می‌زنم. ما فعلا به شفاخانه ایم، چینر مریض کنترل می‌کنم، دو سه دنه از پشت یک دیگه. از بس که واسه کشتم به فیض ما میرم به شفاخانه ایم. شما لطفاً د بین خو مسئله خو حل کنید، بعد ما پسان بشین. چیز کو، ویدیوهای پرایوت کو، امایی که پرایوت دیده. ما به جای دیگه، در شهر دیگه، بخی خیر بگو خواهی فیض. یک کار کم خواهش، بخی ما استرس گرفتم. ما در شفاخانه ایم، از یک چینر مریض کنترل خورده روی دم لرزه گرفته. اوکی، اوکی. اوکی، اوکی. پرایوت می‌برم. پرایوت نه. چی نو؟ او کمپلیت بود. ها. دیلیت کو، دیلیت کو ویدیو خو. خداحافظ. نه، دیلیت کو، دیلیت کو، دیلیت کو. دیلیت کو ویدیو را. یک دونه ویدیوی دیگه. نفس کش نه. ها؟ چینل خراب میشه. دیلیت کنه؟ ها. صدمه می‌گیرم، ویو نه دیگه. داون میشه، منفی می‌خوری. ما رو برادر قد ویدیو خودم رو کپی می‌زنم. ما هم هم قد ویدیو خودیم. خو حتما یک مشکل داشته. چیزی مشکل نداشت. با دو دفعه، هم یک دونه ویدیو دو دفعه برادر دو نفر کپی زدد مرا. بعد از یک ماه خو از ادعا یک نفر کی از مایا. او رقم نموشه. او هر کس که شیر ده از امو جیمیل شی نشان میده. فعلا نبود دیده. خب. گم شوی. سر اصل مطلب. سر اصل مطلب. خب؟ نه، تو مال توضیح می‌خوای؟ نه، من خو اونو گفت، خود چی گفت، کار بودم. حالا ما کار ندارم باشه شی. او اگه شما مگه بخواین، حالا خودی میگه ما چی میشه، ما ناخگیر، ما هر چیز رو ما می‌کشم. گفتم اینا ناخگیر یک رقم است، ناخگیر یک رقم. خود چی ناخگیر چی می‌خوای بکشه؟ آقای زمیری فهمیدی، رگ از تو بی طرف بزنه، فهمیدی؟ گپ گوش که بچه‌ش فیض. فهمیدی؟ ما گفته چیز دروغ درب و برادر گفته چیز پتاک زیاد یاد ندارم. خب؟ این خیلی تروی. اگر پشت سر تو گپ زیدن، ده حضور از تو نه، از تو فهمید رک دور بزنه. ده حضور برادر اگر کامرا، کامرا. کامرا اینمی بیلو، ده حضور برادر تمام بینندایی که برادر تمام دنیا اردیم را سیل نه، هم پور مینقشه. آقای زمیری، آقای زمیری برادر آدم چیز دیه. گپ گوش کن. اگر ما گپ زیدنم پشت سر از این آدم و تمنجو، برادر هر ناخگیر که برادر همی دوستان نه، ما قبول داریم. اگر گپ نزیددم، هم یک طوره، خدا شاهد ما طوره. گپ گوش کن، اگر گپ نزیددم، خو ده پای یک آدم ریش سفید برادر، یک چیز برادر، خو توطئه نه دیگه. پس این چی میشه؟ همی الان که درگر ما واز کدم، خدا وکیلی، اندمی روزی قصه درگر واز کدم، گفتم آقا اینجا دم، این کوی کدم بیا اینجا، یک دختر اندازه آمده سو، تیر شده رفتن. سلام علیکم، ما گفتم که تو اینجا نمدی؟ گفت نه. ما گفتم اینجا کمدن فیضم ده خدا وکیلی، گفت گفتم او چندان آدم هم نیه، خدا وکیلی همی رقم. خدا وکیلی. با خدا همی رقم نگفته شه. یار خدا شاید نگفته شه. ما گفتم که ما شما شوخی داریم. خدا وکیلی ما خو خیر دیگه فایزه. در نظرم که دوربین. نه، با خدا دوربین نیه، با قرآن اگه نگفته شه. یار نبی روزی قسم. این ما خدا وکیلی شوخی داریم. چندان آدم هم نیه، مثلا که کار اصلا صحیح نیه، خدا ورستی. پشت سر گپ کسی گپ خداییش و همچنان اگر شما پشت سر گپ نمی‌زدی، تو چطور او برار، تو چطور می‌خواستی یک هفته زنگ نزدی؟ چرا؟ گپ گوش. تو وقتی گپ بچه شما سر خیلی حساب، روی خیلی حساب داشتم. این امین چی دی؟ این امین باید فهمیده شده نه. روی سو اینمی قدر حساب کردنی نیه. آقای نه، ما یک چیزی هست، گوش آقای گوش که بچه فیض خو. کربلایی، ما کار دارم ندارم. ولی شما دو شوخی دیگه خاصیت ندارم. پیدمونی ویدیوهای تو رو کامنت. کربلایی تو در کجایی برادر، ها؟ این منظور شما اینه که آقای محترم ما کربلایی هستم که زیر پای من خاک ما تخم جا پیدا کن. پیدا کن، پیدا کن. گپ گوش کن. تو پیسه. نه نه نه، عالی عالی، ما قد از تو. بیخی بدر جان خان، ما هم یوتیوبرایی هستم که بدر جان خان ارزش ندارم. تو باید ما رو میمدی پیدا می‌کردی. این دیگه توهین. نه نه، گپ گوش کن. تو اگه گرد بیخ از ما برادر، عالم برادر در ما توهین منی تو. می تو توهین در ما توهین. یعنی بزرگترین توهینه که تو در حق از ما منی. تو بزرگترین توهینه. نه. وقتی که تو در خداییش بیخ هم خانه هم بیخ هم ده. برادر تو سخت ما حق داشتی. آره. برادر خلیل، برادر اینمینجی چند سال یک جای بودی. علی خلیل ما رو دمی پشت موتور خو برد دمی اتاق کرد. دو دفعه هم دوم نمده، نبودی، نبودی. آفرین، دو دفعه هم ده. حالا که اینجا هم ده برادر، اینمی بوگیس هم سرک تا پچک شماره مره داره. تو بگی خب، شماره مره میگه تو کربلایی تو تا کجایی؟ برادر یک هفته ای که ما دنبال کی. اون زمان ما سه جریمه بودیم. نه، کربلایی یه خبر ما گوش کن. دیشو خلیل بودی تو ما نشناختم. نامشم اینجا شماره‌ش نشون دادم. برادر گفت که چطور. خب بیننده عزیز، همی رقم که مینگرین چارج موبایلم بیخی کاملا خلاص شد، نزدیک 1 ساعت شد. ما بعض جایش که استه احتمال خیلی زیاد است که چون جنگ بود دیگه، از او قدر جنجال کردیم، هر چی کردیم که عصبانیش نه، کربلایی صاحب را خلاصه اذیت کردم، کم ذره بی احترامی کردم و کسا ریش سفید از مو خیلی خوش دارم، خیلی دوست دارم. اینا کس نو دوباره کسا. کربلایی صاحب، سلام علیکم. السلام علیکم. سلام علیکم، سلام، خوب بخیر جان؟ دوستان عزیز دیگه مینگرنی خو برادر. خو چی بگی دیگه؟ آره دیگه. برادر زور دمزی آدم میرسه شما قضاوت. آره دیگه. برادر زور دمزی آدم میرسه باش قنیقه از تو کار دارم، فهمیدی؟ ما در خدمت آدم بره خو. ما در خدمت شما هستیم. ما هیچ گپ آدم که بخیر رفتک. آره. خوب مطمئن شدم. آره. باز از جنگ از مو سو است. جنگ از مردم. او محفوظه. او سه است. او محفوظه. یک سلام بسیار همیتر گرم و نرم از شهر ماکاسار اندونزی خدمت یکایک شما دوستان عزیز. امیدوارم که جور صحتمند باشین دیگه. یعنی فیض جان هم دیگه امده ده ماکاسار دیگه. امیدوارم که کامره مخفی کم ما شک کردم دیگه، اوتر زیاد الچمک شدم، دوربین روش نگم، اما دیگه دنبالش نگشتم دیگه. نه، غدر گشت دوستا، غدر گشت، پشت دوربین خیلی زیاد گشت، نشد. ما در چند روز که در ماکاسار بودم، از روز اول که ما ویدیو امرای همیم زیاد جور کردم، گفت کامنت ها آمد، زیادتر کامنت ها میمد که یک دفعه حتما پیش کربلایی سر بزو، کربلایی دک جای ویدیوهایش موش ننی دیگه. اینال بلی دوستا بگی تو چرا در چینل فعالیت ننی و اگرچند در بعض جایا در وقتی که صحبت هایش قصه کرد که مشکلات های اول مینجی آدم استرس داره و نمی‌تونه که همو حوصله کار داره. واقعا یوتیوب واقعا حوصله کار داره، در یک نفر نموشه، باید یک دیگه حمایت کنه، باید کس همراهش کمک کنه دیگه، تنهایی نمیشه. اینال کس اگر مثلا سه نفر یا چهار نفر هسته، باید همو پایه باشه، مکمل باید پایه باشه. اینال کربلایی صاحب، ما دیگه گپ نمی‌زنیم، تو خود تو کس گپ دی. خب، یعنی در کامره مخفی دیگه ما خو گپای خو زدم دیگه. آره. دوستان عزیز دیگه متاسفانه ما خودیم البته کم تکلیفی شکرم بالا، بستشم زد خاطر دیرمنده و استرس نه. این کم بالتر بگیر. دیگه امزو لحاظ دیگه زیاد فعالیت ننی دیگه، یکی تنهایی پیش بردم نموشه یوتیوب دیگه. تجهیزات هست، کامره هست، مایک هست، ولی متاسفانه تنهاییم. دیگه رفیقام کلا بیخی میتره پشمرده شده. پشمرده رو بیلو که کرته امون خاکشتر شد. امو نامش زنده است دیگه. امو نان گفته چیز که نان زنده را مخره دیگه، ولی یک نفس است. دیگه یک نفس است دیگه. اون مو رقم کل دیگه از مو هموتو شده دیگه. یک دعای خیر شمو دعا از مو کن که دیگه در نظرم که مو شمو خیلی گناهکاری، بسیار گناهکار سنگین بوده که همی قس دیر مندیم دیگه. دوستا، امیدوارم که یک دعای خیر کنید، دعا از مو. خدا گناه را بکس، گناه های کلگی رو خلاص شده دیگه. بخیر در جایگاه مشخص که رسیده دیگه، ویدیوهای خاص بخشه بیننده جور نی. بیننده جور نی. انشالله، انشالله کم ذره استرس ها خلاص شنه. دوستا، دوربین مخفی رو اوش کدین. کربلایی صاحب رو می‌خواستم خیلی آزار بدیم، خیلی اذیت کنم، اما هر چی چی می‌کردم، هر چی به گپی تون می‌گفتم، کم تیز می‌گفتم، پیسه سی می‌کردم خنده داریم، چون مشکوک بود خو نشد. خود خلاصه 100 فیصد اگه بود که هیچی نبود، شاید اگه زدن می‌کردیم مرا. نه، امی یوتیوبرها کسته سر دیگه خو چیز که حرکت کنم، آمادم امی تر بسته تقصیر نمزی، امی راپله که بال شدی، برادر قنجقه زی گپ گپ می‌کردم، یعنی می جی دیگه خلاص شد دیگه. ای که کامره مخفی سر ممکن دره بره، ای 100 درصدی مطمئن بودم. بعد از او اینجا که آماد می جی شیشتم، دیگه فراموش شد. او زمانا شک کدم که آدم گفت که ده پایین ده اینمزی نیامد که اینمی آدم اینمی ساخت بد گفت. کار خرابه. این کس چی بیده؟ چی من یکی تو خیلی تکرار می‌کردی خو، این تکرار نباید کنی با که یک نفر را برادر که تو پشت سر برادر چرا گپ زدی؟ گپ زده. نه، ما تو را عصبانی، تو پس چرا تو گپ جای دیگه ما پریدی، ما پس موضوع رو پس دمزو میوردیم که هدف همونجا باشه که جنجال همونجا، سرمنچه همونجا. شاخه دو شاخه خو باید بپرو. قدر ما پریدی. فهمیدی؟ خو تو باید دی گپ خو دیگه علی کربلایی اینی رو گفتی، فهمیدی؟ که علی کربلایی زیاد نه، ما هر کس را باید امو نقطه ضعف، باید نقطه ضعف باید پیدا کنه. ما اول می کس نبودی. کل خرک امی گناه از ما چیه که تو پشت سرم گپ می‌زدی؟ او زمان ما را کم استرس می‌گرفت، او زمان پرپرک برو می‌کردی، فهمیدی؟ نه، پرپرک ما که اوش کدوم، پرپرک از خوب بورم مشه دیگه، فهمیدی؟ خب، به هر صورت دوستا، ویدیو زیاد دور دراز نمیشه. کربلای بعضی دوست گپای خو بلدیم دوستایی که تر خوش داره از ده چینل سلسله کس می‌تونی که گپ خوب دیگه. دوستان عزیز، دیگه امی کلگیشی، جایگاه کلگیشی، فهمیدی؟ این نمینجا امی کلگی ما که وقتی دمی یوتیوب داخل شدم، دیگه گفته امزی مردم که بیرار بسیار قدر پیدا کدم، خوار خیلی قدر پیدا کدم برادر. دیگه امی یوتیوب فامیل تو بزرگ شده؟ فامیل دیگه بزرگ بیلو که یک گرفته در هر کشور یک فامیل داره. در هر یک بیخی برادر میلیاردها همی کشورها بیخی برادر احساس برادر احساس تنهایی جننم. فقط یک گمی اندونزی یکم تنها شدم. تنها شدم. خیر، اینجا کلی تنها. اره دوستان عزیز، امی رقم که قبلا ویدیوهای کربلایی صاحب سی کردین، ما هم همیشه زوری وقتا برنامه سیل می‌کردم. خلاصه سخت است واقعا. ما باعث یک یوتیوبر برنامه تولید کدو و چی رقم سوژه باید آدم چی کنه تا بیننده سرگرم شنه و اونا رو لایک کنه، کامنت بیده، سیل کنه، خوش کنه، خیلی سخته. روزای اول اینا بودن که کلش یک جای بود، دست یک دیگه می‌گرفت، اونو نتیجه داد. زمانی که جدا شد یا مثلا چینل جدا شد، دیگه از او پس دیگه نمیشه، چون همون نیتی که باید از اول تا آخر باید باشه می‌شد. اگر فعلا اگر تا میالی همون یک چینل مو بود، یک چینل اگر پیش مرفتین، هر چیزی که بود 100 فیصد ما می‌فهمیم که نتیجه می‌داد. برد داشتن. برد داشتن. با زمانی که جدا شد، هر کس بلدیخ جدا شد، دیگه امو موفق نیه. موفق نیه. دیگه ما موفقیت کربلایی صاحب می‌خوایم، امیدوارم، دعا مونم. ما مهاجرین ده چند مدت سفر کدوم، ویدیوها رو گرفتم، از بعض جایش اجازه ویدیو نبود یا ما گفتم شاید ناراحت نشنه، ویدیو نگرفتم. شهر مکاسار بسیار یک شهر خورده، بسیار شلوغه، مهاجرین هم خیلی خیلیش رفته و خیلی هم هست، ولی کلگیش که وقتی میشی از گپ زدونجی، از نارضایتی شی که خدایا چی وقت از این بور شنیم. خیلی دوست داشتیم که باید اینا رو باید حتما میمدم پیش از اینکه ما بروم، حتما یک دفعه ما دی شهر سوراب، مکاسار باید سر مزدم، آمادم. دیگه چیزی گفتنی به دوستا ما ندارم. دعا کن بلده مهاجرینی که در اندونزیا و بلده کربلایی صاحب، همچنان دعا کن بلده آقای ضمیری که خیلی مهمان نوازی کرد، واقعا دست شی درد نکنه. همینجا بیگاه صبح خانه شی ده، اتاق شی ده پیش ما، باز مورم میم زنگ مزنه که کجایی، چر نمده، چر چین. خلاصه هرچی باشه قوم، دوست، ما می‌تونم برم ده یک هتل بشینم زندگی کنم، می‌تونم که مزاحم کس نشنم، اما دوست دارم که بایم ازینا قصه کنیم، یک چند دقیقه گپ بزنیم، بریم برو، چیز کار شده، چیز کار نیه، کی چیز کارای شده، کجا رسته، همین چیزا. کربلایی صاحب را دیشو زنگ زدم، خلاصه گفتم که ما پیش از این ما قرار بود امشو برم دیگه، گفتم تیکت کنم برم از اینجا کسته که کجا مرم، بالی مرم یا مثلا سورابایا پس مرم یا جاکارتا مرم، معلوم نبود. گفتم که امرای همی خزیا گفتم که امشو ما قرار برم. باز کربلایی صاحب که وعده ایش دادم دیشو، گفت ما دوریم، اگه دیشو اگه زنگ زدم اوش می‌کردم ما شاید مرفتم امشو. اینالی کسته امروز اوش کدم و احتمال خیلی زیاد است که صبح بخیر، صبح بیگاه شی نه، صبح شاو شی نه، تیکت سیل کنم تا چی وقتا کم ذره ارزان‌تره نه. او کس گو صبحش ارزان‌تر، شاوش قیمت میشه، قیمت چیزی که صبحش ارزان میشه. تیکت که همیشه می‌گیرن یک روز دو روز پیش. آره، یک روز دو روز پیش که بگیری خوب میشه. نشتیم شاو می‌گیرم، بلده صبح شاو یا دیگه صبح شاو، دیگه صبح روز. یک رقم مونم. دیگه ما کربلایی صاحب اجازه میدیم دیگه، شما گپ بزنین. دوستان عزیز، خو یک دفعه که مایک ده گیر ازی افتاد دیگه، خو ما گفتم که چوک مار علم ده گفته رهیه دیگه، وقت نمیده که ما برادر گپ دی. دیگه اینمینجی برادر یه همده بی‌خبر. ما را اینمینجی ده دوربین مخفی محکم گرفته که برادر تو بی احترامی دی، درای از مو نمدی. برادر خود تیمان آقیم، برادر خو یک سلام دعا خواین ده 2000 چند بوده؟ 2022. اره، خیلی همی ساخت. خود دیگه گفتم الاکو دیگه، خیر حال یک قیچی بزنی. بعد از او که اینجا ما خیلی منتظر شو بودم که بایا، برادر بسیار ده آغوش گرم و برادر چیز، برادر ده شهر ماکاسار برادر نشون دادی که اینی جای خوبه بده. خب متاسفانه هم تمنجا آقیم نماد. ای آدم خدا نموکد که بخشیم زنگ نمی‌زد. هفته بعدیش برادر ده چیز بودم، یعنی یک کم کوفت دلم شیشتک. خب خدا که می آدم آماده، یعنی حالا مالی فامیدی. خب دوستان اگه بیا که یک چند ریسورسو همو جایی که ما برادر بلدیم برو ویدیو بگیری. یار خبر ندارم، اما کوشش تلاش مونم. خیره، با دی باره گپ می‌زنیم که چیز کار شنه، ما پرسان کنم یک دفعه کجا کجا هست، کجا کجا نیه. اگر یک روز دو روز دیگه بیتونیم بیشیم حتما موریم، اگر نه که گفتم نه مورم دیگه، مو تو برش مورم دیگه. دوستا، یک کامره مخفی امرای کی داشتم، اگر سیل کدین ویدیوش هم سیل کدین شما، امرای عزیزه و یک کامره مخفی دیگر هم امرای کربلایی داشتم دیگه. شما یک کاری کنین دوستا، ویدیو هم کسته یک از می آزری خودون از ما یک دنه آهنگ بود، خیلی گاه از کشور ایندیا بود، ولی برای داد، گفت امیر تو می‌تونی شما ده ویدیو استفاده کنین. باز ما امور استفاده کردم، هم ده چینل تمنجو استفاده شد، هم ده چینل از ما. ای اکثرا کپی رایت داره، ای اکثرا او ده هر جایی که امو بک‌گراند سونگ استفاده شده، همی تمام ویدیوهایم کپی رایت داره. خدا کنه که چینل اردیم خو تمنجو خراب نشنه و او ده دیس از او آدم افتیده امو موزیک دیگه، مورا بسیار امو تو جگرای ازمور خون کده. شمو یک کار کن، یک قلب سرخ بلده کربلایی صاحب بزنین که امو بانی سو هم چینل هم کسته خراب نشنه. نه، ما برادر امی دوستی از مو که حتما ده چینل شما هست که برادر سیل منه که برادر کپی رایت می‌زنه دیگه. دوست عزیز، دیگه ما از تو یک خواهش نم، مو مردم برادر کلگیم یک چیزی، خصوصا مو ده اندونزی زندگی، مهاجری، دل خو در مو بوسنو. یک کم یک چقنه دل، امو موزیک امو کاملا از تو، امو کپی رایت نزه میره برادر. اگر کدام توقعی چیز داره برادر؟ یک از دوستایم رایی کرد، گفت امی موزیک سترای ما خودیم پور کدم. وقتی ما چم نمفهمم که حتی او رو پور کده بلده از ما رایی دیده و اونمو کنده ازو کس اصلی که امو از او تلفن ازو که ثبت شده، اونمو ده دیست کدام کس افتیده آپلود کده یگون آهنگ دیگه تو یوتیوب هم نداره. ما چم چهار دانه سابسکرایب، پنج دانه سابسکرایب خو اونمو زیده از مو تمنجور فقط مو قدم یک دانه آهنگ مو ده بک‌گراند سونگ از او استفاده شده، اینا امور خراب کده. ما از مو بیرار اگر خلاصه در بخش موسیقی خیلی از همین مردم از مو درسته کمک هنر یاد گرفتن، امو هنر هسته که برای مردم هن. نه، همی هنر هستن، هنر هسته که برای مردم هن. یک نفری مثلا شما برین آهنگای داوود سرخوش اگه توخ کنین، یعنی امو دانلود خره بسته نکده. چرا که خود داوود سرخوش مفهمه که اینمی افغانستان اینترنت همیشه نداره. یک نفری فقیر هست، اون می‌تونه دانلود کنه، بعدا اگه اینترنت نداره می‌تونه از اون استفاده کنه، یعنی می‌تونه اور بسته کنه. خیلی کسا هست این کار مونن، ولی یک هنری که یاد گرفتی، هنر است که برای مردم تو هستن، دوست دارن گوش کنن، مشکل نداره. یک دانه آهنگ تو، یک موزیک برای مردم میدی، بذار اون استفاده کنه، خیر است. از نیای امو یک درختی که تو حال هستی، مردم می‌تونه زیر امزو درخت، می‌تونه سایه از امو درخت استفاده کنه. این رقم معنی میدن. تا می‌تونین اگه می‌خواین او رقم خیلی که یک جنبه بالا داشته باشین، تا می‌تونین شاخ برگتان کلان کن، هیچ مشکل نداره. بذارین مردم از میوه‌های شما استفاده کنن، از سایه شما استفاده کنن. این کار خوب است. یک کپی رایت، خیلی بخشش باشه، یعنی خیلی کسا هستن که شاید موزیک زیاد بلدن، ما مفهوم خبر دارم که بلدن. ما یک موزیک می‌خوانم، ما این قدر پول می‌گیرم. خب در ازای ازو که پول می‌گیری، یک چیز ناچیز بگیر که مو در توان شی می‌رسن نمی‌رسن. یا اگه هست یک خیر است، یک آهنگ هدیه کو برای مردم، هیچ مشکل نداره. هدیه کنین، امو هنر خو استفاده کن، بیدین برای مردم، پخش کن. دلتنگی نکن. ما دلتنگی نباید باشه. 21 دانه چینل در ادسنس از ما، 21 دانه چینل وصل است، 21 دانه. او چینل رو که وقت واز کنم، هر دانه شی، فکر کو مرتضی همتی چینلش پیش از مایه و خیلی دوستای دیگه، همی بخش موزیک رو گفتم که مرتضی همتی آهنگ شی چی در تیک تاک، چی در فیسبوک، یارا بیش از صدها دانه موزیک شی استفاده شده. ما می‌تونم چینل، می‌تونم که کپی رایت بزنم در تیک تاک، تیک تاک می‌تونم همه این، همه کسایی که از آهنگ مرتضی استفاده کرده می‌تونم تیک داون کنم همه را. این کار ننم، امی بخش چیشی برم واز کنم، امی پور از در یوتیوب استفاده شده، در فیسبوک استفاده شده، همه جا می‌تونم که همه چیزا حق از ما یعنی موسه ما می‌تونیم چی کنم. خود مرتضی رو من گفتم هر کسی که استفاده من، هر کسی که از آهنگای استفاده نه، کار نکرد، بانه که استفاده کنه. و خدا می همه یوتیوبر رو تو آهنگ مرتضی پشت سر بکنم سوچه خودی من زو استفاده نم، تمنجو هم استفاده نه، دیگه استفاده نه دیگه. او می‌تونه که مثلا می‌تونه خود ازو، می‌تونه خود مرتضی یا ما خودیم که در دیس از مسته، همون نفرایی که حالا ما بلچن تمام چینل رو بگیم، چند چینل بسته کنم، می‌تونم کار خو بل بیرم و ننم این کار. ما میگیم که بان که امزو چینل، امزو مفهم که یک دانه چینل به چی سختی جور میشه، بس چی سختی پیش می‌بره نه. خو زیاد گپ نمی‌زنیم. خلاصه همون لالایی که همون کار کرده، شیر خدا رو بخشم. شما دوستا به خاطر که چینل خراب نشنن، لطفا لایک این ویدیو رو خوب زیاد کن به گل روی کربلایی، خوب قدر لایک کن و همچنان کامنت های قلبای سرخ بدین که همی چینل پس دوباره بال شنه. به خاطر ازی که دیشو تا بالی سه دانه یا چهار دانه کپی رایت زده موزیک مو، فقط امزی یک موزیک. باز جایی که مثلا منظره مو امور استفاده کردیم، بعض جای اشکسته مثلا خود دیده او جای خالی شر راست پر راست. مو امزو موزیک خیلی جای کم شی، فکر کو 3 دقیقه، فکر کو 1 دقیقه، فکر کو نیم ثانیه، نیم دقیقه، بعض جای رو استفاده کردیم. در هر ویدیو را پنج دانه ویدیو، از پنج دانه ویدیو بیشتر از تمنجور زیده، سه دانه ویدیو از مر زده، چون اون موزیک ما سر زو اعتماد داشتم. اینا سعی کن که اون خرابی ده. خو اینا از این تیر میشیم بلایم ده پسم زی لالایی که به درجان خانه می آهنگ را مر کپی رایت زده و ما دیگه دوستایی هست که مر لایک منه، حمایت منه و هیچ او تاثیرات از او آهنگ در مو هیچ، در مو براکت هم جدی نه، حمایت دوستا باشه کربلایی صاحب. فقط اینمی دوستایی که مویه. مویی دیگه، فقط جایگاه ازی دوستا اینمی جای دیگه. دوستان عزیز، دیگه فقط قلبای چیز بزن دیگه، سرخ سرخ بزن که تمن آقای مو فیض لاله ما دیگه امشو خیلی ما را اذیت کده. خو خیره دیگه، کار یوتیوبر اینمی هست دیگه. خو دیگه اینمی قص که چی مونم به خاطر از شما دوستایه که یک نظر شما دوستا برادر بیخندین و برادر ساچم تیر شنه و اگر نه ما کجا، کربلایی کجا؟ خو این از این سعی کو کو نمرس آدم. اگر نه ما امکان نداشت ما در مکاسار بایم، اما دیدین این از چینل سلسله کربلایی صاحب رو شما گوش میدین. این یوتیوب این می رقم، ما یک روز یک کسی دیگه، یک عزیز دیگه رو شما گوش میدین، یک کسی دیگه رو گوش میدین. این می رقم. اینال کربلایی صاحب، تو بگی در یوتیوب فعالیت منی و چینل، نام چینل یوتیوب تو خیلی فعالیت منی نمنی و بلدی دوستا، کسایی که از بیننده چینل سلسله شما رو گوش نکده، بلدی دوستا بگی که برو سابسکرایب کنه. خیر، اونجا که ویدیو کان نقطه شاید آپلود کنی، چی دیدی؟ نه دیگه، خو تر فعالیت خاص ندارم که درامای چیزا جور کنم. همون جای که میگردم یک ویدیو می‌گیرم دیگه. یک موزیک هم دمبوره هزارگی از که اجازه گرفتم. مسکین. از این احمد غلامی. که او چی نکنه که امو بگیره، امو یک روز اعصابش خراب. نه، ما یک روز دقش زنگ زدم که ما امزی آهنگای تی استفاده نم، گفت که بسیار با لطفی خوش. او که یک روز اگر بگیره در چون خونه از خواب بل شده قد خواب. دیگه خدا یار جان شی. کپی رایت می‌زنه، چیز کنی؟ خدا یار جان شی دیگه. دیگه خو آدم گفته نمی‌تونه. که زور داره. دیگه. از خود چه اختیار داره؟ خو دست امزی لالای درد نکنه، تو خنی تو مثل از دیگه کس ما را من اجازت داد. این امروز کس بیادر جان خو سعی که چینل بال رفته، ویدیوها بال رفته، کدا به میده پشت پشت بیادر جان خو می‌زنه که بخوای چینل خراب کنه و خراب نمی‌تونی. این خاطر جمع باشه، ما نام از ما فیضه. امکان نداره که ما جان تو اونجا بین. نه، ده موج نه، امکان نداره. هر چی که بیخی تا تیک داون نمی‌تونی ما را. خلاصه ما کس نه، خیر، به هر صورت. دوستایم کس قدر چیزی که لایک مینه، کامنت میده، نمیشه. خواهش اینه که همی همکاری آدم هم داشته باشه. ما به خدا فرار اشرف غنی یک 3 دقیقه چند نه، امی در فیسبوک امی نفر زد، از فیسبوک نفر ما گرفتم دانلود کدوم، در یوتیوب پورتاو کدوم. بعد از اگو 1 ساعت ترا تیر نشد، زیاد یوم نخورده، گو یک K 2 K فکر کنم یو خورده. یعنی یوتیوب بخشی، یعنی چینل ستاره افغان، یعنی می اور در یوتیوب اشته نه، اون 3 دقیقه را. یعنی یوتیوب بخشی می این مقدر امیل چیز نه که این قدر نفر از ویدیو نستو استفاده کده. ما می خو یه ویدیو ما برادر از نفر گرفتم، ما این نفر آن کس که چی مونه نوش جان، ویدیو خودم را، قد ویدیو خودم را کپی رایت می‌زد. ما هیچ گونه شکایت دلتنگی نکن دوستا، دلتنگی نکن. قدر دلتنگی به درد نمخوره. و او لالا هم دقه چهار دانه سابسکرایب خو اول جای ازو کار منی، بلدی از مو یک پیام بدی، یک چت کو بیادر جان خان، بگی مو تازه چینل جور کدم، بیادر لطفا بیا مرا میره حمایت کنم، یک چند موزیک از مرا بگیر. دیس از مرا بگیر. چهار دانه سابسکرایب تو رفتی تا که آمده دنیا یوتیوب، تو قد از او موزیک خو پور از کجا بیادر جان خان همو د موبایل ثبت شده، اونمو د دیس کنده د دیس از وقتی ده. اینا رو سعی روی امزی هیچ وقت اعتبار نکو. یک نفری که بلیت موزیک رین از طریق واتساپ یا از طریق یک چیز دیگه بلیت رینه، اونمور کس تو دیگه چیز استفاده. باید همیشه موزیک چیز رقم شنه، یک جای موری مثلا لایو هسته، یک جای مثلا یک نفر بلیت چینه، موزیک رین میجی بیلو، خو تلفن خو امزو ثبت کو، ولو 100 نفر دیگه ازو ثبت منه، اما از تلفن عزیزی خودی IP خود تو باید ثبت شنه. اونور کس نمی‌تونه، او حق چون خود دست خود است، چون کنده د دیس از خودیه. از مور چون رئی شده، اونم کنده د دیس از او افتیده و قد از او مزده نیال چینل از مور زده رئی. نه، این رقم قصه. بیا گمش که قصه زیاد. آره، بگذریم دیگه. خو، کربلایی صاحب، کارا د کجا رسیده؟ از کارا پرسان نکو که دید در نظر من فرمانده از مو گمه. گمه. از دی سازمان در نظرم که در خورده یا یگان لاله، یگان آقای، یگان کس نیه که اسپانسر کنه، اگه اسپانسر. دوستا قدر خو از یکی استرالیا میگه که سن از 50 بال شد، اسپانسر نمیشه دیگه. ما خمیت شنیدم. نمیشه؟ نمیشه. سن از ما دیگه کم کم با کل شدم دیگه. تازه 40 ساله میشی؟ تازه 40 ساله میشی تو؟ نه، تو بال جوانی. نه، این نزدیکای 54 شدم دیگه. 54 شدی، ها؟ خیر انشالله. سن قانونی. اما جوانی، تکلای به نظر. در تذکره پایین. خو، اینال دوستا، ویدیو باز قدر دور دور میشه، شاید اونجا کس هم زیاد شده، اینجا هم زیاد شده. کربلایی صاحب، تو چینل خو اگر خواستی که تبلیغ کنی، می‌تونی تبلیغ کنی. نه دیگه، ما از دوستا، اکثرا دوستان دیگه چینل خبر داره که د نام کربلایی میدیایه. دیگه یک دوست از ما ده خیلی با خدا ما دمی یوتیوب تا می کامنت های دوستا را بیخی شرمنده آدم دیگه، می که انگیزه نداشت آدم. دیگه یک دوست از ما که چرا در چینل کابل مکس فعالیت ننین، جلیل هم برادر اینجی توی کرد، ازدواج کده دیگه، اون از مو دوره دیگه. ده اش خبر هم ندارم دیگه، پرسان هم نکدم که چیکار برادر در چینل کدام ویدیو نمیلی، 6-7 ماهی که ویدیو نیشته. خودم دیگه خونم زونجا برادر گو ویدیو از گو منظره خوب طبیعت می‌کنم. یک دمبوره آزرگی برادر از احمد غلامی برادر اجازهش گرفتم، مینم اونموی دیگه. خب، کارا رو گفتی معلوم نشده، یوتیوب هم کسته و نور خم شد. دوستا، اینا کسته از کربلایی صاحب خبر شدین که یک جا هسته، چیز کار مونه، چیز کار نمونه و فعالیت هم کسته به خاطر ازی کسته تانای نموشه دیگه، فکر استرس و کارا هم کسته کی هسته، اصلا انگیزه نداره. ما یگان روز بل میشم میگیم ویدیو، میگیم نه، سب میگیم نه، می چینل بقدر زحمت کشتم خراب نشه، بل میشم یک کار مونو. یک سفر مونم، یک جای مورم، ایسو مورم، ایسو مورم، بلده دوستا ویدیو جورم. دوستا خوش و سلامت باشین. ما خو دیگه هیچ چیز گپ نمی‌زنم، گفتنی ندارم. کربلایی صاحب اگه چیز گفتنی داری بلده آخر دفعه. دیگه ما برادر از دوستا خواهش مینمی برادر که یک دعای بسیار خیر کنه به حق امزی مهاجر اندونزی که نظامی بی سرنوشتی و بلا تکلیفی خلاص شنی. دیگه انشالله اگر زندگی بود خو باز مو همی دوستای برادر ویدیوهای خوب بخش دوستا جور نیم. دیگه ما هم در حق دوستا بسیار یک دعای خواستم که همیشه خوش خندان باشه. سلامت باشی کربلایی صاحب، خیلی خوشحال شدم از اینکه شما رو دیدم. باش که آقای بفرمایید، مایک شما. تشکر. برا دوستا و بیننده‌های چینل سلسله، شما دیدین که فیض چی نقشه می‌خواست بره بله کربلایی و کربلایی رو خوب عصبانی کنه، خوب نشد. کربلایی هم بسیار امو جنبه شوخیش خیلی زیادن دیگه، زیاد نموفهمیدن. کربلایی هم که آقای فیض هم خبر نداشت که همین نقطه ضعفی طرف باید پیدا می‌کرد، باید 3-4 روز روی برنامه کار می‌کرد تا این می‌تونست عصبانی می‌کرد. یه موتر زمان قدیم لیگو تسری مسری بال می‌کرد، می‌زد یا جنگ می‌کرد، خو نشد دیگه. خلاصه خیلی خوش آمدین، هر دوی شیم دو اتاق آمدین نشتین با هم ویدیو گرفتین، یک خاطره مومنه و یعنی بعد از مدت‌ها هم دیگر ما سه نفر هم دیگر هم جوش کردیم دیگه. امیدواریم که همیشه موفق باشین. کسایی که ما رو می‌بینن لایک و سابسکرایب یاد شیم نره. حمایت یک لایک چیز نموشه، لااقل دست شیم گل می‌گرده. همین. از دوستا اینمی خواهش نیست، سابسکرایب هم بر صورت، اینمی لایک از یاد شیم نره. امی ویدیو رو دوستا لایک خوب قدر کن که خواهشاً به خاطر ازی که چینل مشکل ایجاد شده، امی دیگه امزی مشکل بر شنه. با امان خدا دیگه. خدا. فعلا دیگه. خدا حافظ. بای بای. کربلایی صاحب بخشش باشه دیگه. نه، خواهش می‌کنم. سم میگیم تو بخشش باشه. نه دیگه، خواهش می‌کنم برادر. ما باز میگیم بخشش. باز میگیم بخشش باشه. باز میگیم بخشش باشه. باز میگیم بخشش باشه. یک دفعه دیگه، یک دفعه. اما دیگه آدم کار تو بخشش، بخشش. بخشش باشه. تو معذرت کردی. خلاص ما دیگه ما خود ما خوش طبیعت آدم فهمیدی، قد ملا ملایی. آره. قد برادر چرسی چرسی. قد یوتیوبر یوتیوبری. نه، قد ویش نه. خب. ویش نه. قد معتاد معتادی. قد معتاد معتادی. قد جرسی جرسی. قد چرسی چرسی. تو نه دیگه بخی. قد دوز دوزی. نه، تو خدا خیلی گفتی. دوزم نیم، از دوز. نه دیگه، تو باید باشه دیگه. از دوز نفرت درم. بای بای.